ھەممىڭلارغا سالام ئەلەيكۇم. ھەممە گەپلەر دېيىلىپ ئۆتۈلدى. مەن بىراز تېخنىكىلىق، يەنى بىز داۋا قىلىۋاتىمىز، ھەقلىق بىر داۋامىز بار. بۇ يەردە بىر ئىنسانىيەت تراگېدىيەسى ئېلىپ بېرىلىۋاتىدۇ خىتايلار تەرىپىدىن. ئەمما بۇنى دۇنياغا قانداق ئاڭلىتىمىز؟ يەنى ئاخبارات ئورگانلىرى بىلەن، ژۇرنالىستلار بىلەن قانداق مۇناسىۋەت ئورنىتىمىز؟ ئۇنى مەن قىسقىچە سىلەرگە دەپ ئۆتمەكچى. بۇ بۇرۇن تۈركىيەدىكى ئىلمىي مۇھاكىمە يىغىنلىرىدا ئاڭلاتقان تېما بولغاچقا، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىشقا ۋاقتىم بولمىدى، ئەپۇ سورايمەن. شىمدى قارداش، تۈركلەر قارداش دىيور، بىز قېرىنداش دەيمىز. بۇ سۆز ئۆز ئۇيغۇرچە، يەنى ئۇيغۇر تىلىدىن كەلگەن بىر سۆزلۈكتە. بۇ تۇنجى قېتىم ئىرق بىتىگى دەيدىغان بىر فالنامە بار بىزنىڭ تارىخىمىزدا، 9-ئەسىردە. شۇنىڭدا قاداش، گاگاداش، قارداش دەپ يېزىلغان. ئۇنىڭدىن كېيىن دىۋانى لۇغاتى تۈركتە بۇ سۆز بار، قېرىنداش شەكلىدە. ئۇنىڭدىن كېيىن كودېكس كوممۇنىكۇس دېيە 13-ئەسىردە ئىتالىيە ۋە گېرمانلار تەرىپىدىن قىپچاق تۈركلىرى توغرىسىدا يېزىلغان بىر كىتاب بار. ئۇ يەردىمۇ قېرىنداش دېيە بۇ سۆز ئۆتۈلىدۇ. بىر قورساقتىن چىققان، بىر قورساقتا ياتقانلار دېگەن گەپتە بۇ. شۇڭا، مەسىلەن، بىر ئۇكىمىزنىڭ، ھەدىمىزنىڭ، ئاچىمىزنىڭ بېشىغا كۈن كەلسە، ناھايىتى كۆڭلىمىز يېرىم بولىدۇ. شۇڭا بىز ئارىمىزدا بىرسىمىزنىڭ بېشىغا كۈن كەلسە، شۇنداق كۆڭلىمىز يېرىم بولغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇ قېرىنداشلىقنى ئەمەلگە ئاشۇرغان بولىمىز-دە. شۇڭا بىز ھېلىقى سۆزدە قېرىنداش ئەمەس، ئۆزىدە قېرىنداش بولالىغان ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن بۇ قېرىنداشلىق ئەمەلگە ئاشقان بولىدۇ. مەن ھېچ ئۇنتۇمايمەن، ئۆتكەن ئاي مالاتيا دېگەن بىر يەرگە بارغانتىم. مېھمانخانىنىڭ ئىشىكىنىڭ ئالدىدا تۇرسام، ئاپتوماتىك ئېچىلىدىغان ئىشىككەن، ئۈچ دانە مۈشۈك بار. ھېلىقى ئاپتوماتىك ئېچىلىدىغان ئىشىكتىن چىقىدىغان ۋاقىتتا بىر مۈشۈكنى قىسىۋالدى ئىشىك. قىسىۋاپتى، ئىككى مۈشۈك كەتمەي، ئاشۇ مۈشۈك قۇتۇلغۇچە چىرقىراپ ئەتراپىدا ئايلىنىۋاتىدۇ. ئۇنى كۆرۈپ، ئۇيغۇرلار ياردىمىغا يەتتى. بىرسىمىزنىڭ بېشىغا كۈن كەلسە، قالغانلار قاچىمىز ئەمدى. ئەمدى بىر ما ئادەم بۆلگۈنچى، ما ئادەم ئۇنداقچى، تويغا بارمايلى، ئۇنى قىلمايلى. بۇنى بىز قاچان بىر مىللىتىمىزدىن بىر قېرىندىشىمىزنىڭ بېشىغا كۈن كەلگەن ۋاقتىدا، ئاشۇنىڭغا ھېسداشلىق قىلالىغان ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى تۈركچىدە دېگىنىمىزدەك ئۆزىدە قارداش بولالايمىز-دە، ھەقىقىي قېرىنداش. شۇڭا بۇ مېدىيا، يەنى بۈگۈن بەك مۇھىم مېدىيا، بىلىسىلەر. دۇنيادا بۇ نۇرغۇن نەرسىلەر چىقىۋاتىدۇ. مەسىلەن، بۈگۈن بۇ پۈتۈن پەقەتلا شەرقىي تۈركىستان ئۈچۈن ئەمەس، پۈتۈن دۇنيادا ئىنسانلار ئەخلاقىي جەھەتتىن بۇزۇلۇش ناھايىتى ئېغىر. بىز ۋەتەندىن كەلگەنلەر ئاڭلىتىدۇ، بۇ سادىچە ۋەتەندە ئەمەس، تۈركىيەدىمۇ شۇنداق. بۇنى تەتقىق قىلىدىغان مۇتەخەسسىسلەر بار، تېلېۋىزورلاردا ئاڭلاۋاتىسىلەر. خېروئىن ئىچىدىغانلارنىڭكى نىسبىتى مۇشۇ كېيىنكى بىر قانچە يىل ئىچىدە 10% ئاشقان گەپ تۈركىيەدە. بۇرۇن تولۇق ئوتتۇرا ئىكەن، ھازىر باشلانغۇچ مەكتەپكىچە خېروئىن ئىچىدىغانلار، ئادەم ئۆلتۈرىدىغانلار، مانا بىلىسىلەر، يېقىندا بىر سۈرىيەلىك ئايال ئۆلتۈرۈلدى، ئاجايىپ ۋەھشىيلەرچە. مەن كىچىك ۋاقتىمىزدا بىز ئۆلۈك، بىر جەسەت، بىر مېيىت كۆرۈشتىن قورقاتتۇق. بۈگۈن بۇلار نورمال بىر ئىشقا ئايلاندى. بۇنىڭ ئايلىنىشىدا مېدىيانىڭ، ئاخباراتنىڭ رولى ناھايىتى چوڭ. مەن پەقەتلا ئاخباراتنىڭ سەۋەبى ئاخبارات دېمەيمەن. ئەمما بۇنىڭ سەۋەبلىرىدىن، ئەڭ مۇھىملىرىدىن بىرسى ئاخبارات. بۈگۈن بالىلىرىڭلارنىڭ قولىدا تېلېفون بار، تېلېۋىزىيون بار، تېلېۋىزىيوننى ئاچسا، ئۇ تېلېۋىزىيون دىزىلىرىدىكى كۆرۈنۈشلەر، ئادەملەر، بۇ كىچىك بالىنى ئاشۇلارغا ئاينداق بولۇشنى رىغبەتلەندۈرىدۇ، شۇنىڭدىن كېيىن جەمئىيەتتە بۇزۇلۇش پەيدا بولىدۇ. شۇڭا ئاخبارات بەك مۇھىم. بىز ئەگەر ئاخبارات ئارقىلىق دەردىمىزنى ئاڭلىتالىغان تەقدىردە، ئاخبارات، بۈگۈنكى دۇنيادىكى ئاخباراتتىن توغرا پايدىلانساق، ھەقلىق داۋامىزدا ناھايىتى چوڭ مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈرەلەيمىز. پېيلى. شىمدى ھەممىمىز، مەسىلەن، بىز كەلدۇق، كۆرۈشتۇق، سالام ئەلەيكۇم، ئەسسالام ئەلەيكۇم، قۇچاقلاشتۇق. ھەممە ئادەم بىر-بىرى بىلەن بۇ دۇنيادا ئالاقە ئورنىتىپ تۇرىدۇ-دە. بۇ ئالاقە، مەن بۇ ئالاقە ئورنىتىشنىڭكى ھېلىقى قائىدىلىرى، يەنى قانداق قىلغان ۋاقتىدا، مەسىلەن، بىز بۇ ئىنسانلار ئارىسىدىكى، ئادەملەر ئارىسىدىكى مۇناسىۋەت، مەسىلەن، بىز بىر ئىنسان، شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق تەشكىلاتى بىر ئاممىۋى تەشكىلات. بىز بىر ئىشلارنى قىلىۋاتىمىز. بۇنى خەلققە ئاڭلىتىشىمىز لازىم. بىز ئۆزىمىز بۇ يەردە يىغىن ئېچىپ، ئۆزىمىز نېمە قىلساق، ئۇنىڭ ئۈنۈمى تازا بولمايدۇ. شۇڭا خىتاي نېمە ئۈچۈن بۇنى توسىدۇ؟ ئاشۇ يەرگە بارمىسۇن، بۇ سىرتتىكى نېمىلەر، ۋەتەندىكىلەر خەۋەردار بولمىسۇن دەپ، تېلېفونلارنى كېسىدۇ، ئۇنى قىلدى، بۇنى قىلدى. خىتاي كوممۇنىست پارتىيىسىمۇ بىزنىڭ ۋەتەنگە كىرگەن ھامان يېزىلارغىچە تەشۋىقات ئىشخانىسى ئاچقان، تەشۋىقات بۆلۈمى ئاچقان. بۇ بەك مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن مەن بۈگۈن مۇنداق، بىز قانداق قىلىپ ئاخبارات ئورگانلىرىنى، ژۇرنالىستلارنى قولغا كەلتۈرۈپ خەۋىرىمىزنى بېرەلەيمىز؟ مۇشۇنىڭ قوراللىرىنى قىسقىچە سىلەرگە دەپ ئۆتمەكچىمەن. مەن 1998-يىلدا ژۇرنالىستلىققا باشلىدىم. ئەسلى مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچى، ئۇيغۇر تىلى دەرس بېرىدىغان، ئەمما 1998-يىلى ئەركىن ئاسىيا رادىيوسى ئەنقەرەدە، تۈركىيەدە ئىشخانا ئاچايلى دېگەن ۋاقتىدا مەن شۇ ئىشخانىنىڭ مۇدىرى بولۇپ، ئەنقەرەدە باشلىدىم. ئەمما مەن بۇ ئىشتىن ھېچبىر خەۋىرىم يوق. بىز ئۇيغۇرلاردا دەيمىز، يا مەن بىلىمەنغۇ بۇ خەۋەر يېزىش دېگەن ئاسان ئىشقۇ، ئۇنداق ئەمەس. يەنى ياۋروپادىكىلەر ياخشى بىلىدۇ. ياۋروپادا تازىلىق قىلىشنىڭ، سۇ تۆكۈشنىڭ، ئىشتە، تاماقنى قانداق ئېچىقىپ، مېھمانلارنىڭ، خېرىدارنىڭ ھەممىسىنىڭ مەكتىپى بار ياۋروپادا. مەسىلەن، بىر ئۈستەلنىڭ ئۈستىنى مەن مۇنداق سۈرتسەم، بەلكى ئىز قالىدۇ. ئەمما ئانىڭ مەكتىپىدە ئوقۇغان ئادەم سۈرتسە، ئۇ ئۈستەلنىڭ ئۈستىدە ئىز قالمايدۇ. ئۇ سۇنى قايسى تەرەپتىن تۆكۈش، دۇنيادا ھەممە نېمىنىڭكى بىر كەسپى بار. ئەمما بىز ئۇيغۇرلاردا مۇشۇ كەسىپلىشىش ئاجىز. مەن ئۇنىۋېرسىتېتنى يېڭى پۈتتۈرگەن ۋاقتىدا بىر گېرمان ماڭا ئۇيغۇرلاردا شىيەشىڭ، ئابدۇللا نېمە دەيمىز شىيەشىڭنى؟ ھە؟ يوق. شىيەشىڭ چاڭبىچاڭ دېگەندە نېمە دەيمىز؟ بىزدىمۇ يوقكەن ئاشۇ. كەسپىيلىك. دەيدۇ، بۇ كەسپىيلىك ئۇيغۇرلاردا ئۈستۈنمۇ دەپ سورىدى مەندىن. مەن ئۇنىۋېرسىتېت پۈتتۈرۈپ، تېخى يېڭى مەكتەپتە ئوقۇغان. دېمەك، بىزدە ئۈستۈن بولمىغاچقا، بىزدە ئاشۇ ئاڭ شەكىللەنمىگەن، مەندىن شەكىللەنمىگەندە. كېيىن قارىساڭلار، تۈركىيەدە كۆرىسىلەر، مەھەللەڭدە قاسساپ بار، باققال بار، مېۋە ساتىدۇ. ئەتىگىنى كۆرسەڭلار، مېۋىلەرنى سۈركەپ پارقىرىتىپ قويۇۋەتكەن. ئۇ كەسىپنى ۋايىغا يەتكۈزۈپ قىلىش دېگەن گەپ. كەسپىي، كەسىپچانلىق، يەنى كەسىپنىڭ ئۆزى. بىزدە بۇ ئاجىز. مەن بۇ كىرگەندىن كېيىن مەن خەۋەر يېزىشىم لازىم، ئۇ ئىشخانىنى باشقۇرۇشۇم لازىم-دە. ھېچنېمە بىلمەيمەن. ئۇنىڭدىن كېيىن دېدىم، مەن نېمە قىلىشىم لازىم؟ ئاستا-ئاستا تۈرك ژۇرنالىستلار بىلەن مۇناسىۋەت ئورنىتىپ، ئاشۇلارنى ئۆزۈمنىڭ ئورنىغا قويۇپ، مەن بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن قانداق خەۋەر يازسام، قانداق خەۋەرنى مەن ياخشى كۆرىمەن دەپ ئۆزۈمنى ئانىڭ يېرىگە قويۇپ تۇرۇپ، بۇنى ئويلاشقا باشلىدىم. ئۆتەيلى. كىشىلەر ۋە سىۋىل توپلۇم ئۆرگۈتلىرى ئۆزى قىلغان پائالىيەتنى، يەنى بىر مېساژ، يەنى بىز بىر نېمىنى بىلدۈرمەكچى قارشى تەرەپكە. بۇنى نېمە ئارقىلىق بېرىمىز؟ بۇنى ئاخبارات ۋاسىتىلىرى ئارقىلىق يەتكۈزىمىز. يەنى، بىزنىڭ بىر شەرقىي تۈركىستان داۋامىز بار. بىزنىڭ مىللىتىمىز ئەسىر، مىللىتىمىز خىتاينىڭ ئىشغالى ئاستىدا. بۇنى بىز خەلققە بىلدۈرۈشىمىز لازىم. نېمە ئۈچۈن؟ نېمە بىلەن بىلدۈرىمىز بۇنى؟ ئاخبارات ۋاسىتىلىرى بىلەن بىلدۈرىمىز. بۇ ئاخبارات ۋاسىتىلىرىمۇ خەۋەرگە ئېھتىياجى بار. ئەسلىدە ھەممىمىز بىر-بىرىمىزگە موھتاج. يەنى مەن خەۋەر يازماقچى، ئەمما ھىدايەتۇللا ھاجىم خەۋىرىنى ئېلان قىلماقچى. بىز ئىككىلىمىز بىر-بىرىمىزگە ئېھتىياجىمىز بار. بۇ مۇھىم. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش لازىم. يا بۇ بىر ئادەم بىلەن ئەمەس. مەسىلەن، بۇ پەقەتلا ئاممىۋى تەشكىلاتقا قارىتىلغان مۇناسىۋەت. بۇ ھەممىمىز ئۈچۈن مۇھىم. يەنى بىز داۋا قىلىمىز، بۇ داۋامىزنى يەتكۈزۈشىمىز لازىم. ئۆتەيلى. بۇنىڭدا مۇخبىرلارنىڭكى داۋاملىق خەۋەرگە ئېھتىياجى بار. داۋاملىق خەۋەر تېپىشى لازىم. ئاممىۋى تەشكىلاتلارنىڭكى بۇ خەۋەرلىرىنى ئېلان قىلدۇرۇشقا ئېھتىياجى بار. بۇنىڭدا مۇخبىرلار بىلەن ھەمكارلىشىشىمىز لازىم. ھازىر، مەسىلەن، رادىيو، تېلېۋىزىيون، بۇلارمۇ خەۋەرگە ئېھتىياجى بولغاچقا، بۇ خەۋەرنى ئۇدۇل خەۋەر مەنبەسىگە ئۇلىشالمىغاچقا، مۇخبىرلارنى تېلېۋىزىيونغا چىقىرىش ئارقىلىق بۇ بوشلۇقنى تولدۇرۇشقا تىرىشىدۇ. تۈركىيەدىكى تېلېۋىزىيونلارغا قارايدىغان بولساڭلار، كۆپىدە ئەتىگەندىن ئاخشامغىچە مۇخبىرلار گەپ قىلىدۇ. بۇنى ئۇدۇل خەۋەر قاينىغى، خەۋەر مەنبەسىدىن تېلېۋىزىيونلار ئۇدۇل ئالالمىغاچقا، ژۇرنالىستلار ئارقىلىق ئالىدۇ. ئەمما بىز ئۇدۇل ئاشۇ مەنبەدىن ئېلىشىمىز لازىم. مەسىلەن، گېزىت، رادىيو ئوخشاش بەزى ژۇرنال، بۇلار ئۇنىڭدىن ئېلىشى لازىم. ئۆتەيلى. ژۇرنالىستلار سىۋىل، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن داۋاملىق ھالدا ئىشبىرلىكى قۇرۇشى لازىم. ئۆتەيلى. بۇ ئاممىۋى تەشكىلاتلار ئاخبارات ئورگانلىرى بىلەن، ژۇرنالىستلار بىلەن ياخشى ئالاقە ئورنىتىش ئۈچۈن ئۆزىنىڭ تەشكىلاتىنى، شۇنداقلا بۇ داۋاسىنى ياخشى بىلىشى لازىم. ئۇنداق بولغان ۋاقتىدا بۇ مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرغىلى بولىدۇ. ئىشەنچ ھاسىل قىلىش لازىم بىر-بىرىگە. بۇنداق بولغان تەقدىردە نىسبەتەن ئىش ئاسانلىشىدۇ. ئەۋەت. بۇنىڭدا بىر ئالتۇن قورال دەيدۇ تۈركلەر، بۇ مۇخبىرلار بىلەن، ئاخبارات ئورگانلار بىلەن ئالاقە ئورنىتىشتا بىر دۈرۈستلۈك بولۇشى لازىم. يەنى دۈرۈست، سەمىمىي بولۇش لازىم. يالغان گەپ قىلماسلىق لازىم. ئىككىنچىسى، ئىزچىللىق بولۇش لازىم. يەنى بۈگۈن ماندا دەپ، ئەتە ماندا دېسە، ئۇ ژۇرنالىستنىڭ ئىشەنچىسىنى قايبېتىدۇ، كېيىن ناھايىتى ياخشى خەۋەر ئەكەلسەڭلارمۇ ئېلان قىلمايدۇ. شۇڭا بۇ ئىزچىللىق، يەنى بىز نوپۇسنى ئەگەر ھازىر 20 مىليون دېگەن بولساق، ئەتىمۇ 20 مىليون، ئۆگۈنمۇ 20 مىليون، كېيىن بۇ ئاستا-ئاستا ئۆسۈشى لازىم-دە. بىز تۈركىيەدە، مەن 30 يىل بولاي دېدىم، تۈركىيەگە كەلگىلى 30 يىلدىن ياقى 35 مىليون. يا تۇغۇلمىدۇق، يا ئۆلمىدۇق. يەنى بۇمۇ بولمايدۇ-دە. بۇنى بىراز خەلقنى ئىشەندۈرىدىغان مەلۇمات. مەسىلەن، سىراجىدىن ھاجىممۇ دەپ ئۆتتى. ھازىر تۈركلەرنى مەنبە قىلىپ يازغىلى تۇردى. ئۇ 49-يىلدىن ھازىرغىچە 35 مىليون مۇسۇلمان ئۇيغۇر ئۆلتۈرۈلدى. يا 35 مىليون ئۆلتۈرۈش ئاسان ئەمەس. 35 مىليون ئۆلتۈرمىدى بىزنى. بۇ 35 مىليون ئۆلتۈرگەن بولسا، بۇنى قانداق ساناپ چىقاردۇق؟ يەنى بۇنى نېمىگە تايىنىش لازىم-دە؟ بۇنى بىر، بۇنى قانۇتلايدىغان نېمە بولۇشى لازىم؟ شۇڭا بۇ دۈرۈستلۈك ناھايىتى مۇھىم. ئەۋەت. يەنە بىرسى، بۇ تۈركلەردە بىر گەپ بار، ھېلىقى كۆۋرۈكتىن ئۆتكۈچى ئېيىقنى دايا دەيدۇ، تاغا دەيدۇ. بىزدە بۇ ئېغىر ئەمدى. بىر ماقالىمىزنى ئېلان قىلدۇرۇۋالغۇچە ئۇ ئاخبارات ئورگانلىرىغا يالۋۇرىمىز. ئېلان قىلىپ بولدۇقمۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ھېيتتا، بايرامدا تېلېفونمۇ قىلىپ قويمايمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنتىدۇ. مەن ئەنقەرەدە كۆپ ئاڭلايمەن تۈركلەردىن. ئۇيغۇرلار بەك ۋاپاسىز. بىز مۇنداق ياردەم قىلساق، بايرامدا بىر تېلېگراف، بىر شەي، مېساژمۇ، بىر ئۇچۇرمۇ يازمايدۇ. بۇ بەك مۇھىم. يەنى بىز ئۈچۈن مۇھىم بولماسلىقى مۇمكىن، ئەمما بەزى مىللەتلەردە بۇ نەرسىلەر ناھايىتى مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن بۇلار بىلەن ئىزچىل ھالدا مۇناسىۋەت ئورنىتىش لازىم. بۇ ئۇزۇن يىللىق دوستلۇق بولۇشى لازىم. مەسىلەن، مېنىڭ ئۇزۇن يىللىق دوستلىرىم بار ئەنقەرەدە. قانداق ۋاقىتتا ئۇيغۇرنىڭ بىر بېشىغا كۈن كەلسە، يا بىر تېلېۋىزىيون پروگرامما، يا بىر خەۋەر قىلىڭلار دېسە، ياق دېمەيدۇ. چۈنكى بىز ئۇلارغا ئاينىدا بىر ئىشەنچى بەرگەندە ئەمدى. شۇڭا بۇ ناھايىتى مۇھىم. ئىشىمىز بولمىغان ۋاقتىدىمۇ ئاشۇلار بىلەن ئالاقە ئورنىتىش لازىم. ئۆلەم يېتىم بولسا، تۈركىيە تېلېۋىزىيونلاردا كۆرىسىلەر. بىر ئادەم ۋاپات بولسا، مەسىلەن، بىر پارتىيىنىڭ كىچىك بىر ياچېيكىسىنىڭ، يەنى بىر ئىلچە، يەنى بىر ناھىيەنىڭ باشلىقىنىڭ تۇغقىنى ۋاپات بولسا، رەئىس جۇمھۇرى رەجەپ تايىپ ئەردوغان كېلىپ جىنازا نامىزىغا قاتنىشىدۇ. بۇ ئادەم ئاجايىپ ئالدىراش ئادەم ئەمدى. دۇنيا، ئەنقەرەدە دۇنيانىڭ 85 مىليوننى باشقۇرۇۋاتقان ئادەم-دە. بۇنىڭ قاتنىشىشى بۇ مۇھىم ئەمدى. بۇ مۇناسىۋەتنى داۋاملىق ئېلىپ بېرىش ئۈچۈن بۇ ئىنچىكە نۇقتىلار. ئۆتەيلى. يەنە بىرى، يەنى مەن ھازىر دېگەندەك، ياخشى يامان كۈنلەردە ئۇنىڭ يېنىدا بولۇش. يەنى ۋاپاكار، دوستلۇق ئۈچۈنمۇ، بۇ ھەممىمىز ئۈچۈن، ئىنسان ئۈچۈن بۇ بولۇشقا تېگىشلىك نەرسە ئەمدى. بىزگە بىر ئېغىر كۈن كەلسە، ھەممىمىز ئۇنىڭ يېنىدا بولۇشىمىز لازىم. بىرسى ئەگەر بىزگە بىر كرېدىت بەرگەن بولسا، بۇ ئادەم ياخشى ئادەمكەن، ئىشتە شەرقىي تۈركىستانلىقكەن، مەزلۇمكەن، بۇنى ئۆمۈر بويى بەرمەيدۇ. ئەگەر بىز ئۇنىڭغا بىراز دۇرۇسلۇق قىلماي، بىراز ئۇنىڭ نېمە بولۇپ قالسا، بىزدىن ۋاز كېچىشى مۇمكىن. شۇڭا بىز ھېلىقى، بىز شەرقىي تۈركىستانلىق، بىز مەزلۇم، بىزنى ھەممە، ھەر زامان بۇ قوللايدۇ، بىزنىڭ ماقالىمىزنى يازىدۇ دەپ مانداق ئويلىماسلىقىمىز لازىم. بۇنى مەڭگۈ بەرمەيدۇ. بۇ ۋاقتى كەلگەن ۋاقتىدا بۇنى ئۈزۈشى مۇمكىن. ئەۋەت، ئۆتەيلى. يەنە مېدىيا بىلەن ھېلىقى ئالاقە ئورنىتىشنى ياخشى بىلىشىمىز لازىم. مەسىلەن، بۇ گېزىتمۇ، ژۇرنالمۇ، بۇ گېزىت ۋە تېلېۋىزىيون ژۇرنالنىڭكى تارقىتىش ئوبيېكتى كىم؟ يەنى تۈركىيەدە ئىسمىنى بەرمەي بىر قانال بار دەيلى، مەسىلەن، دىندار كېسىمگە تارقىتىدۇ دەيلى. مەسىلەن، ئۇنىڭغا مۇۋاپىق بىر ئالاقە ئورنىتىشىمىز لازىم. ئەگەر ئۇ بىر يا باشقا بىر كۆز قاراشتىكى بىر تېلېۋىزىيون بولسا، ئۇنىڭغا مۇۋاپىق گەپ قىلىشىمىز لازىم. بىزنىڭ مەقسىتىمىز بۇ يەردە سىياسەتچىلىك ئەمەس. ھەممىمىزنىڭ كۆڭلىدە بىر سىياسىي پارتىيە بولۇشى مۇمكىن، بولۇشى لازىم. ئۇنى ساندۇققا بارغاندا قىلىمىز. ئەمما بىزنىڭ پارتىيەلەر ئۈستى بىر داۋامىز بار. بىزنىڭ مەقسىتىمىز بۇ داۋانى ئاڭلىتىش، ئۇ پارتىيەنى ئاڭلىتىش ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ھەممە پارتىيەدىن قانداق قىلىپ مەنپەئەت ئالىمىز دېگەن بۇ مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن ژۇرنالىستىكتا، ژۇرنالىستلار بىلەن ئالاقە ئورنىتىشتا بۇنىڭ بالانسىنى ياخشى قۇرۇش لازىم. مەسىلەن، بۇلارغا تەلەپتە بولغان ۋاقتىدا، سىزنىڭكى، مەسىلەن، ئۇنىڭغا سۇنغان تەلەپلىرىڭىز ئاشۇ تېلېۋىزىيون، رادىيو، گېزىتنىڭكى ئاشۇ سىياسىتىگە بىراز يېقىن بولۇش لازىم. بولمىسا يەنە بەرمەيدۇ ئۇنى. ئۆتەيلى. ئەۋەت، بۇ تېلېۋىزىيون، گېزىت، ژۇرنال، تور، بۈگۈن تور بېتى بار، بىلىسىلەر، تور بېتى گېزىتلىرى بار. بۇلارنىڭكى قانداق ئىشلەيدۇ، بۇنى ياخشى بىلىش لازىم. بۇلار تارقىتىش سىياسىتى نېمە؟ مەسىلەن، قانداق ۋاقتىدا خەۋەرلەرنى ئېلان قىلىدۇ، باسىدۇ؟ بۇلارنى بىلىش لازىم. مەسىلەن، ھەپتىدە بىر ئېلان قىلىنىدىغان ياكى ئايدا بىر ئېلان قىلىنىدىغان گېزىتقا بۈگۈن مىسىردىكى بولغان نەرسىنىڭ بۈگۈنكى خەۋەرنى بەرسەك بولمايدۇ. چۈنكى ئۇ ئەتە ئۆگۈن ئۇنىڭ ۋاقتى ئۆتىدۇ. كۈندىلىك گېزىتمۇ بۇ، ھەپتىلىك گېزىتمۇ بۇ، تېلېۋىزىيونغا بۇنى بىلىپ، بۇ ھەقتە مەخسۇس مۇتەخەسسىسىمىز بولۇش لازىم، تەشكىلاتنىڭكى. ئاشۇ ئاخبارات ئورگانلىرىنىلا تەقىب قىلىدىغان، ئۇلارنىڭ سىياسىتىنى ئۆگىنىدىغان ئادەملىرىمىز بولۇش لازىم. ئەۋەت، ئۆتەيلى. بۇ ھەقتە، مەسىلەن، مەن بېشىمدىن ئۆتكەن بىر نەرسىنى دەي. مەسىلەن، تېلېۋىزىيونلار، گېزىتلەر ئەتىگەن 10دا خەۋەر يىغىنى بولىدۇ. بۇ يىغىندا بۇلار نېمە خەۋەرنىڭ بېسىلىدىغانلىقى، بۈگۈن، ئەتە نەگە كامېرا ئەۋەتىدىغانلىقى، بۇلارنى پىلانلايدۇچۇ. مەن بىر قېتىم ئايدا بىزنىڭ بىر تەشكىلاتتىن ئەنقەرەدە تېلېفون، بىر پوكۇنى قانالنى تېلېفون قىلسام، بۈگۈن ئىشتە چۈشتىن كېيىن سائەت 7دە پوكۇنى يەردە بىر مۇخبىرلارنىڭ كۈتۈۋېلىش يىغىنىمىز بولدى دەپ. يېقىن بىر دوستىمىز تېلېفون قىلسام دېدىكى، يا ئەركىن دېدى، سەن قانداق ژۇرنالىست دېدى. بۇ سائەتتە بولامدۇ دېدى. 10دا بىز پىلانلىمىنى قىلىپ بولدۇق دېدى. بۈگۈن ھېچكىمنى ئەۋەتەلمەيمىز ئۇ يەرگە دېدى. شۇڭا بۇنى بىر قانچە كۈن بۇرۇن قىلىش لازىم. ھەر كۈن 10دا پۈتۈن رادىيو، تېلېۋىزىيون، گېزىتلەرنىڭكى ئەتىگەنلىك پىلان نېمىسى بولىدۇ. شۇنى مەن 18 يىل بولدى ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلىگىلى تۇرغىلى. كېيىنكى 5 يىل ئىچىدە ھەر كۈن دېگۈدەك خەۋىرىم ئېلان قىلىنىدۇ. بۇ خەۋەرنىڭ ئېلان قىلىنىشىدىكى سەۋەب، بەزىلەر ئۇقماي، بۇ ئەركىننىڭ ئاقىشىقى بار، بۇنىڭغا رادىيو ئاقىشىق قىلىدۇ دەيدۇ، ئۇنداق ئەمەس. بۇنىڭ ئەتىگەن 10دا يىغىنى بار، ئامېرىكا ۋاقتى ئەتىگەن 10دا. بىز چۈشتىن كېيىن 5كىچە يازىدىغان خەۋىرىمىزنى ئېۋەتەلىسەك ئاشەگە، ئۇ مۇزاكىرىگە كىرىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئېلان قىلىنىدۇ. ما تۈركلەر پۈف نوقتىسىنى بىلىش لازىم دەيدۇ، ھېلىقى ئىنچىكە يېرىنى بىلىش. يەنى ھەر كەسىپتە بۇ بۇنداق. ئۇنى بىلگەن ۋاقتىڭلاردا ئىش تاقىر-تاقىر مېڭىۋېرىدۇ. بىزنىڭ تەشكىلاتلار بولسۇن، ھەممە نېمىمىز بىزنىڭ ئاقساق. بۇنىڭ ھەر خىل سەۋەبلىرى بار. بۇ ھېلىقى پەقەتلا لىدەرگە ئارتىپ قويۇشمۇ توغرا ئەمەس. يېتىشكەن ئادىمىمىز يوق، ئىقتىسادىي مەسىلىمىز بار، نۇرغۇن-نۇرغۇن مەسىلىلەر بار. بۇنى بىر دودىلا قىلغىلى بولمايدۇ. بۇنى سىستېمىلاشتۇرۇش، سىستېمىلاشتۇرغان ۋاقتىمىزدا بۇ ئۆزلۈكىدىن ماڭىدىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەمەت باشلىق بولامدۇ، سەمەت باشلىق بولامدۇ، كىم بولسا بولسۇن، ئۇ رايغا كىرگەندىن كېيىن مېڭىۋېرىدىغان گەپ.